بسم الله الرحمن الرحيم اللهم كن وليك حجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعته الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وارزقا طوبا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد. سائیوان ایک ہونا چاہیے ٹھیک ہے جی ٹھیک ہے صلوات پڑھو باواز بلند اللہم صلی علی درود پڑھنا ایک بڑی اہم عبادت ہے مل کے صلوات پڑھو خوشنودی منتظر زمانہ دی خاطر درود بھیجو اللہم اکھا بند کر کے استقبال روح معصومہ دی خاطر درود بھیجو اللہم صلی علی جڑے موالی بیٹھو ہے در اقرار دے مل کے نام امیر دے گونجو اے حیدر مولا تو سلوگن آباد و شاد رکھے صدقہ محمد اور اہل بیت محمد دا مولا بانی جشن سرگان صاحبان دے احسائے و محنت مولا منظور تے مقبول فرماؤے انہا دے جتنے بھی مرحومین ان مولا انہوں نے کروٹ کروٹ جنت نصیب فرماؤے مولانا دیا قبرہ منور فرماوے مولانا دیا قبرہ تے رحمت بھیجے تو سجد نہیں آئے بیٹھے اس دربار عالیے چھ مولا تو اڈا ٹورایا منظور تے مقبول فرماوے ان درود بھیجو آل محمد دی ذات اللہم صلی جڑے اٹھن کئی ہٹا سن کئی لگے وے سن ٹھٹ دی وجہ توں تو میں جناب دے سامنے نعت شروع کروں لمبی مجلس پڑھنی نہیں ماحول نو مد نظر رکھتے ہویا میں تو دعا واسطے حاضر ہونا امام حسین بادشاہ انہاں نو ہور وڈے رنگ لاوے میرے بیٹے مون نو مولا حیاتیاں لے بیٹا عطا فرماوے مولا انہاں سارے بھائیاں چ اتفاق قائم و دائم رکھے درود بھیجو آل محمد دی ذات اللہم صلی علی ایک ڈبنے نعرہ مارو جیویں علی علی حیدر سارے رلے نعرہ مارو حیدر پھر بھی درود بھیجو آل محمد دی ذات اللہم آو جناب پر تو صدوں دی انتظار آئی نہیں نہیں سارے نا کسی دی یورت ہی نہ ہوئی مل کے صلوات پڑھو اللہم صلی اللہ بابا جی ٹھڑے لوگ سچن جی ایک ایڈے بڑے نعرہ مارو جی میں علی علی حیدر اچھا جی لواو جی میں پڑھ دے ہی رہا نا تسی لوائیں دے ہی رہا ہوں صلوات پڑھو بابا زبلان اللہم اے چہرہ قرآن کملے والے دا چہرہ قرآن کملے والے دا چہرہ قرآن کملے والے دا
چہرہ ہے قرآن کملی والے دا کچھ نہیں ہوندا ہتھاں نوں ایک ایک ہتھ کٹ پاؤ قرآن کملی والے دا چہرہ ہے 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 تواڈی حیاتی تھوڑا تھوڑا مینو پتا لگ سی دو چار بندے کو بیٹھے نا کملی والے دا چہرہ ہے قرآن کملی والے دا چہرہ ہے قرآن کملی والے دا چہرہ لتاں تے سدھیاں کر کملی والے دا چہرہ ہے قرآن کملی والے دا چہرہ ہے قرآن کملی والے دا چہرہ بھائی کیا بات ہے تواڈی والے دا چہرہ ہے قرآن کملی والے دا چہرہ ہے تواڈی حیاتی ہوئے والے دا چہرہ ہے قرآن کملی والے دا میں غلط نہیں آدا پیا چہرہ ہے قرآن کملی والے دا میں در ویک ہاں کملی والے دا نور محمد انج دا آپ سجایا ہے سے عاشق ہے رحمان کملی والے دا عاشق ہے رحمان کملی والے دا تواڈیاں حیاتیاں مولا رنگ لاوے تواڈی حیاتی ہوئے بڑے سمجھدار بندے بیٹھے ہو اے جناب راتی میں رسے وٹن بھٹا صاحب قریشی صاحب تے ہن پڑھدا پیا عاشق ہے رحمان بولو ذاکر نو ملوں دا گستان اچ کھلا تواڈی حیاتی ہوئے کی بلار دے کر رہے ہاں جس نے پترا وانگ نبی نو پالیا ہے پالیا ہے جس نے پترا وانگ نبی نو پالیا ہے پالیا ہے پر سما کے جیسا پر نو بچا لیا ہے پتر سما کے جیو سرور نو بچا لیا ہے ابو طالب ہے نگبان کملی والے دا آہے ایو نکاح خان کملی والے دا کیا بات ہے ایو نکاح خان کملی والے دا بھائی مولا تانوں رنگ لاوے بھائی کیا بات ہے یہ آئی لی بیٹا مولا رنگ لاوی ڈر ڈرلے نعرہ مارے نے بھائی کیا بات ہے انشاءاللہ کچھ نہ ہونے مل کے نعرہ مارو ہے داری تواڈی زندگی دراز ہوئے تعریف محمد کر رہے ہیں قبلہ عرض کر رہے ہیں جس نے کیتے کل کائنات بنائی او بنائی جس نے کیتے کل کائنات بنائی او
کا کل خدائی ہے صدقہ کل خدائی ہے ہر بشر تے احسان کملی والے دا آہے سارے دا سارا جہان کملی والے دا آہے سارے دا سارا جہان کملی والے دا بھائی کیا بات ہے تواڈی تسا اتنے ہی بول پئے ہو تواڈی مہربانی اس حکے نوں کچھ نہ ہوئے پیو والا تیری حیاتی ہوئے پڑھ دو ہم تو تا لگ دا بند ہویا تیری منین دو ہم محمد جتنے پر چلو جی پیو والا ایک سنا لوائیں قریشی صاحب جی آیا براک لائے کے کون جبرائیل الیدہ حجرہ نوری پلنگ نبوت آرام اچھ رسالت دے پیران دیاں تلیاں چومیاں نبوت نو ٹھنڈک محسوس ہوئی رسالت دی اکھ کھلی سردار ملیکت حسنائن دے نانے بطول دے بابے دی دید پئی جنہ موں اج زباں نہ ہوئے نا فرمیدن جبرائیل ہیں آقا جبرائیل آنکی میں آیا مولا اس بھیجے اللہ او دے حکم تو بغیر میرا پر ایک انچ نہیں حل سکدا اس کریم بھیجے اتنا ہے کریم دیر دوں چا دی تو ہے ہاں جی اللہ یاد ہی کرے اس کریم بھیجے اتنا ہے کریم دیر او اللہ پہ دے عرش پہ آ عرش مواللہ کر جا اللہ کے پیادے عرش پہ آ عرش مواللہ کر جا سرور عالم فرمیدن کیوں جبرائیل میں جانا ہے تے مواللہ ہونا ہے پہلے تک کوئی نہیں نا آخر اس مواللہ تنو وہ سمجھے انو توں سمجھے تو اسی میں تیر بیکھنا ہے میری سمجھ تو وہی باہر ہے تو ہی باہر ہیں میں تک ملازم مڈاکیاں میں نو آخر سمجھ میرے محبوب نو لایا سرور کائنات فرمیدن جانا کیڑی چیز تے مولا براک جان دیو نا براک برک بجلی دھیر ساریاں کٹھیاں بجلیاں براک توارے نبی اٹھے نالائن پائی نالائن پا کے براک تے سواروں کے عرش عظم تے چلے گئے بڑے سمجھدار بندے بیٹھے ہو گال مسئلے دینے بہن عمل بنیا ہے آج تیں کئی عالم کئی فاضل کئی مولوی کئی مفتی کئی مبلغ کئی مورخ کئی مدرس کئی محقق کہیں ولی کہیں کتب کہیں عبدال کہیں تونگر کہیں سکندر کہیں کلندر کہیں غاؤس کہیں آزم کہیں داستگیر کہیں ابو الفقراء کہیں کل نہیں سنے آ تو آڈا نبی جو نیند ریچ اٹھیا اٹھی کے غسل کی توس فضو کی توس نماز پڑی اوس بٹا صاحب قریش صاحب ای نہیں سنے آ سرور عالم عرشتے جا رہے ہیں تے جتی لا کے گئے ہوئے پوتر میں ادھر بھی کیا آیا پوتر جی رسیہ لے میں بندن موک مار دینا تیری حیات یہ سننے ہیں نبی جیڑا ساڑھا نبی محمد پاک سرور عالم احمد مختار وجہ تخلیق کائنات او عرشتے جتیاں پاک ویندہ ہے تو بابی اور اندھا لکھو یا قصیدہ مار صاحب دا حکمیں ملک ضرورت بھیجو آل محمد دی ذات اللہم صلی اللہ علیہ درود ایک ایسی عبادت ہے جس سے خود خدا شریک مل کے صلوات پڑھو مل کے اللہم آسان اے سنے جائیں عرش اللہ محمد جتے آپ ویندے سنے جائیں عرش اللہ تے محمد جتے یا باوہد سنے آئیں عرش سمجھدار بندے اہل علم حضرات محمد جتے یا باوہد سنے آئیں عرش میں غلط تا نہیں آخریا
ਤੁਹਾਡਾ ਨਬੀ ਅਰਸ਼ ਤੇ ਜੁੱਤੀਆਂ ਪਾ ਕੇ ਵੈਂਦਾ ਪਹਿਵੈਂਦਾ ਓ ਸੁਣਿਆ ਹੈ ਆਰਸ਼ ਮਲ ਤੇ ਮਹਿਮਦ ਬਹਿਵੈਂਦਾ ਓ ਸੁਣਿਆ ਹੈ ਆਰਸ਼ ਮੈਂ ਜੀਓ ਪੈ ਜੀਓ ਪੈ ਇਸ ਵੇਲੇ ਤੁਹਾਡਾ ਦਰੂਦ ਆਦ ਸੋਨਾ ਲੈਣੀ ਹੋਈ ਅੱਲਾ ਤੇ ਮਹਿਮਦ ਜਿਹੜੇ ਅਲੀ ਵਾਲੇ ਆਏ ਬੈਠੇ ਉਹ ਪਾ ਕੇ ਬੈਂਦਾ ਹੈ ਸਾਡਾ ਨਬੀ ਅਰਸ਼ ਤੇ ਜੁੱਤੀਆਂ ਅੱਲਾ ਦੇ ਸੁਣਿਆ ਹੈ ਆਰਸ਼ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਕਿਆ ਬਾਤ ਮਹਿਮਦ ਜੁੱਤੀਆਂ ਸੁਣਿਆ ਹੈ ਆਰਸ਼ ਤੁਹਾਡੀ ਹਯਾਤੀ ਤੁਹਾਡੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਤੁਹਾਨੂੰ ਮੌਲਾ ਵੱਡੇ ਰੰਗ ਲਾਵੇ ਉੱਤਾ ਪਾ ਕੇ ਵੈਂਦਾ ਹੈ ਇੱਥੇ ਬੰਦਾ ਸੇਲਰ ਲਾਵੇ ਜ਼ਾਕਿਰ ਨੂੰ ਕੀ ਪਤਾ ਕੀ ਆਉਂਦਾ ਤੁਹਾਡੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ ਇੱਥੇ ਲਾ ਕੇ ਆਉਂਦਾ ਕਹਿ ਆਲਮ ਕਹਿ ਫਾਜ਼ਿਲ ਕਹਿ ਮੌਲਵੀ ਕਹਿ ਮੁਫਤੀ ਕਹਿ ਮੁਬੱਲਿਗ ਕਹਿ ਮੁਅਰਖ ਕਹਿ ਮੁਦਰਸ ਕਹੀ ਵਲੀ ਕਹੀ ਕੁਤਬ ਕਹੀ ਅਬਦੌਲ ਕਹੀ ਤਵੰਗਰ ਕਹੀ ਸਿਕੰਦਰ ਕਹੀ ਕਲੰਦਰ ਤੂੰ ਨਹੀਂ ਸੁਣਿਆ ਇੱਥੇ ਨਮਾਜ਼ ਨੇ ਪੜ੍ਹੀ ਤੋੜ ਪਿੜ ਕੇ ਸਜਦਾ ਦਿੱਤੋ ਉਸ ਪਰਦਾ ਵਹਾਦਤ ਕੋਲ ਇੱਥੇ ਹੀ ਤਾਂ ਉਸੇ ਨੂੰ ਸਜਦਾ ਕਰੇਂਦਾ ਸੁਬਹਾਨ ਰੱਬੀ ਅਲ ਆਲਾ ਵਾ ਬਿਹਮਦਹੀ ਹੁਣ ਤੋੜ ਪੜਿਆ ਖਲਾਈ ਨਾ ਪੜ੍ਹਿਆ ਹੈ ਨਾ ਸੁਣਿਆ ਹੈ ਵਜ਼ੂ ਕੀਤਾ ਉਸ ਗੁਸਲ ਕੀਤਾ ਉਸ ਅਕਸੋ ਸ਼ਾਹ ਜੀ ਫਿਰ ਫਿਰ ਗੁਸਲ ਆਉਣਾ ਹੈ ਤਾਹਿਰ ਜ਼ਾਤ ਪਾਕ ਜ਼ਾਤ ਮੁਜਸਮਾ ਤਹਾਰਤ ਪੋਤਰ ਮੈਂ ਇੱਧਰ ਵਿਖਿਆ ਹੈ ਮੁਜਸਮਾ ਤਹਾਰਤ ਸਮਝਦਾਰ ਨੂੰ ਦਾਵਾ ਦੇ ਰਿਹਾ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ ਪਹਿ ਆਜ਼ਮ ਤੇ ਨਾ ਸਜਦਾ ਨਾਰਾ ਕੂ ਲਿਖ ਦੇ ਓ ਠੀਕ ਨੀ ਦੇ ਚੁਬੈਂਦਾ ਨਾ ਗੁਸਲ ਨਾ ਵੁਜ਼ੂ ਲਿਖ ਓ ਮੁਜਸਮਾ ਤਹਾਰਤ ਫਿਰ ਕਿਉਂ ਕਾਬੇ ਨੇ ਤੇ ਨੇਹਾ ਤਵਾਫੇ ਕਾ ਬਚਾਚੀ ਦਾ ਫਰਜ਼ ਕਰਕੇ ਤਵਾਫੇ ਅਲੀ ਦੀ ਮਾਂ ਦਾ ਤਵਾਫ ਬੈਤੁੱਲਾ ਚ ਫਰਜ਼ ਕਰਕੇ ਹਾਂ ਦਸਵੈਂ ਜਿਥਾ ਚਾਚੀ ਪੁੱਤਰ ਜਾਇਆ ਸੇ ਉਥਾ ਗਰਦ ਝੁਕਾਵੈ ਏ ਸੁਣਿਆ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਗਾਜ਼ੀ ਰੰਗ ਲਾਓ ਏ ਮਹਿਮਦ ਜੁੱਤੀਆਂ ਸੁਣਿਆ ਹੈ ਮਿਹਰਬਾਨੀ ਜੀ ਤੁਹਾਡੀ ਹਯਾਤੀ ਜੀ ਇੱਕ ਸ਼ੇਰ ਹੋਰ ਹੀ ਪੜੂੰਗਾ ਬਹੁ ਜੀਓ ਹੁਣ ਚੌਖੀ ਦੇ ਰੇ ਅੱਛਾ ਠੀਕ
ਇਹ ਪਿਛਲੇ ਚਾਵਲਾਂ ਵਾਸਤੇ ਖਾ ਲੈਣ, ਆਹ ਜਿਹੜੇ ਪਿਛਲੇ ਖਾ ਲੈਣ। ਮੈਂ ਇੱਧਰ ਨਾ ਆਇਆ, ਮੈਂ ਇਹਨਾਂ ਰਾਤੀ ਖਾਬ ਵਿੱਚ ਹੀ ਮਿਲਸਾਂ, ਮਿਲ ਕੇ ਦਰੂਦ ਭਿਜਵਾ ਲੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਜ਼ਾਤ, ਮਿਲ ਕੇ ਸਲਵਾਤ ਪੜੋ, ਮਿਲ ਕੇ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਯਾਤੀ ਕਰੇ ਮੂਨ ਦੀ ਵਜਨਾਬ ਸਾਰੇ ਹੀਟਰ ਲਵਾ ਦਿੱਤੇ ਸੂ, ਫਿਰ ਵੀ ਦਰੂਦ ਭਿਜਵਾ ਲੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਜ਼ਾਤ। ਐ ਗਰੀਬਾਂ ਤੇ ਯਤੀਮਾਂ ਦਾ ਸਹਾਰਾ ਹਲ ਅਤਾ ਆਇਆ, ਗਰੀਬਾਂ ਤੇ ਯਤੀਮਾਂ ਦਾ ਸਹਾਰਾ ਹਲ ਅਤਾ ਆਇਆ, ਗਰੀਬਾਂ ਤੇ ਯਤੀਮਾਂ ਦਾ ਸਹਾਰਾ ਹਲ ਅਤਾ ਆਇਆ, ਗਰੀਬਾਂ ਤੇ ਯਤੀਮਾਂ ਦਾ ਸਹਾਰਾ ਖਤਮ ਖਤਮ, ਗਰੀਬਾਂ ਤੇ ਯਤੀਮਾਂ ਦਾ ਸਹਾਰਾ ਹਲੇ ਆਤਾ, ਗਰੀਬਾਂ ਤੇ ਯਤੀਮਾਂ ਦਾ ਸਹਾਰਾ ਹਲੇ ਆਤਾ ਆਇਆ, ਗਰੀਬਾਂ ਤੇ ਯਤੀਮਾਂ ਦਾ ਸਹਾਰਾ ਹਲੇ ਆਤਾ ਆਇਆ, ਗਰੀਬਾਂ ਤੇ ਯਤੀਮਾਂ ਦਾ ਸਹਾਰਾ ਹਲੇ ਆਤਾ ਆਇਆ, ਗਰੀਬਾਂ ਤੇ ਯਤੀਮਾਂ ਦਾ ਸਹਾਰਾ ਹਲ ਅਤਾ ਆਇਆ, ਗਰੀਬਾਂ ਤੇ ਯਤੀਮਾਂ ਦਾ ਸਹਾਰਾ ਹਲ ਅਤਾ ਆਇਆ, ਗਰੀਬਾਂ ਤੇ ਯਤੀਮਾਂ ਦਾ ਸਹਾਰਾ ਹਲ ਅਤਾ ਆਇਆ, ਗਰੀਬਾਂ ਤੇ ਯਤੀਮਾਂ ਦਾ ਸਹਾਰਾ ਹਲ। ਦੁਆ ਜਣੇ ਮੰਗੀ ਤਣਾ ਹੋਰ ਜੀਵੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ, ਅੱਲਾ ਖੈਰ, ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਹੀ ਰੰਗ ਲਾਵੇ ਤੁਹਾਡੀਆਂ ਹਯਾਤੀਆਂ। ਗਰੀਬਾਂ ਤੇ ਯਤੀਮਾਂ ਦਾ ਸਹਾਰਾ ਹਲ ਅਤਾ ਆਇਆ, ਗਰੀਬਾਂ ਤੇ ਯਤੀਮਾਂ ਦਾ ਸਹਾਰਾ ਹਲ ਅਤਾ ਆਇਆ, ਗਰੀਬਾਂ ਤੇ ਯਤੀਮਾਂ ਦਾ ਸਹਾਰਾ ਹਲ ਅਤਾ ਆਇਆ, ਜਿਓ ਯਤੀਮਾਂ ਦਾ ਸਹਾਰਾ ਹਲ ਅਤਾ ਆਇਆ, ਗਰੀਬਾਂ ਤੇ ਯਤੀਮਾਂ ਦਾ ਸਹਾਰਾ ਹਲ ਅਤਾ ਆਇਆ, ਜਿਹਦੇ ਕੀਤੇ ਖੁਦਾਈ ਬਣੀ, ਜਿਹਦੇ ਕੀਤੇ ਖੁਦਾਈ ਬਣੀ, ਇਹ ਉਹ ਤਾਂ ਮੁਸਤਫਾ ਆਇਆ, ਜਿਹਦੇ ਕੀਤੇ ਖੁਦਾਈ ਬਣੀ, ਇਹ ਜਿਹਦੇ ਕੀਤੇ ਖੁਦਾਈ ਬਣੀ, ਉਹ ਤਾਂ ਮੁਸਤਫਾ ਆਇਆ। ਤੁਹਾਡੀ ਹਯਾਤੀ ਖਤਮ ਹੋ ਗਈ, ਪੜ੍ਹਾਈ ਮੌਲਾ ਤੁਹਾਨੂੰ ਵੱਡੇ ਰੰਗ ਲਾਵੇ। ਸਮਝਦਾਰ ਬੰਦੇ ਨੂੰ ਦਾਵਾ ਦੇ ਰਿਹਾ ਕਿ ਬੁਲਾਰ ਦੇ ਕਰ ਰਿਹਾ, ਰਹਿਮਾਨ ਚਾਹੁੰਦਾ ਜੰਦਿਆਂ ਜ਼ੁਲਫਾਂ, ਜਿਓ ਖੁਦ ਰਹਿਮਾਨ ਚਾਹੁੰਦਾ, ਜਾਂਦੇ ਜਾਗਣ ਇਬਾਦਤ ਤੋਂ ਉਹ ਵੱਲ ਵੱਲ ਕੇ ਰੁਕੇਂਦਾ, ਜਾਂਦੇ ਜਾਗਣ ਇਬਾਦਤ ਤੋਂ ਵੱਲ ਵੱਲ ਕੇ ਰੁਕੇਂਦਾ, ਉਹ ਤਾਂ ਆਮਨਾ ਦਾ ਚਨ, ਉਹ ਤਾਂ ਆਮਨਾ ਦਾ ਚਨ, ਉਹ ਤਾਂ ਆਮਨਾ ਦਾ ਚਨ, ਸ਼ਾਫੀ ਰੋਜ਼ੇ ਜਜ਼ਾ ਆਇਆ, ਉਹ ਤਾਂ ਆਮਨਾ ਦਾ ਚਨ, ਉਹ ਤਾਂ ਆਮਨਾ ਦਾ ਚਨ, ਸ਼ਾਫੀ ਰੋਜ਼ੇ ਜਜ਼ਾ। ਮੌਲਾ ਇਹਨਾਂ ਸਰਗਾਣਿਆਂ ਨੂੰ ਬੜੇ ਰੰਗ ਲਾਵੇ, ਮੌਲਾ ਇਹਨਾਂ ਦੇ ਰਿਜ਼ਕ 'ਚ ਬਰਕਤ ਪਾਵੇ, ਇਹਨਾਂ ਸਾਰੇ 'ਚ ਮੌਲਾ ਇਤਫਾਕ ਕਾਇਮ ਹੋ ਦਾਇਮ ਰੱਖੇ, ਮੌਲਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਦਿਨ ਦੁੱਗਣੀ ਰਾਤ ਚੁਗਣੀ ਤਰੱਕੀ ਅਤਾ ਫਰਮਾਵੇ। ਸਰਕਾਰ ਹੁਜਤ ਦਾ ਮੇਰਾ ਅੱਲਾ ਜਲ ਜ਼ਹੂਰ ਫਰ, ਰੱਬ ਸੁਲਿਆ ਮੁਹੰਮਦ ਨਵਾਲ ਮੁਹੰਮਦ ਵਾਜਲ ਫਰਜ ਆਲਮ। ਆਓ ਜੀ ਆਓ, ਬਿਸਮਿਲਲਾ।